يعطيكم العافية. اليوم بدنا نحكي بالسيركوي إلكتريك عن ميثود داناليز دي سيركوي يلي هي لوا دي كيرشوف. كيرشوف اقترح 2 لوا دي نو ولوا دي ماي. بالبداية حنشوف ديفينيسيون عن برانش نو و ماي. شو هي البرانش؟ شو يعني نو وشو يعني ماي؟ حنشوف كمان ابليكاسيون ديريكت عن لوا دي كيرشوف. خلينا ناخد هيدي السيركوي. بهيدي السيركوي عنا مجموعة برانش، عنا مجموعة نو، وعنا مجموعة ماي. شو هو البرانش؟ البرانش عادة بيكون élément d'un circuit، ممكن يكون ريزيستانس، ممكن يكون سورس دو تنسيون، ممكن يكون سورس دو كورون، ممكن يكون كوندنساتور أو أي élément تاني. هيدا الإليمون لازم يكون entre deux nœuds. فإذا عندي نو هون ونو هون، وعندي élément بين 2 نو، وهذا الإليمون est parcouru par un même courant. عندي هون courant أكيد ماشي بهيدا الإليمون وعتقطع بهيدا الإليمون. Nœud، شو هي nœud؟ هي tout point du réseau commun à plus de deux branches. مثلا هيدي فينا نسميها nœud، هيدي فينا نسميها nœud، هيدي nœud وهيدي nœud. nœud هي point du réseau، نقطة بالريزو بالسيركوي كومون مشتركة مع أكثر من برانش. يعني مثلا على هيدي البوان، على هيدي النو موصول 3 برانش، برانش 1، برانش 2 وبرانش 3. على هيدي النقطة مثلا موصول 3 برانش، على هيدي النقطة كمان موصول 3 برانش. maille d'un réseau est chemin constituant une boucle et formé de plusieurs branches. Tout chemin du circuit. كم شومان عنا هون بهيدي السيركوي؟ فينا نسمي هيدي مثلا شومان ماي 1، ماي 2، ماي 3. الماي هي عبارة عن شومان، هي عبارة عن بوكل مؤلفة من مجموعة برانش. اكزامبل، بهيدي السيركوي كم برانش عنا، كم نو، كم ماي. بهيدي السيركوي عندي نو، هيدي أول نو، هيدي تاني نو. طبعا هيدي ما بقدر أحسبها نو، لأن هيدي النقطة وهيدي النقطة هن فيني أعتبرهم نفس النقطة، نقطة مشتركة في فيل دو كونيكسيون بيناتهم، فإذا هن نقطة واحدة. وهيدي النقطة وهيدي النقطة وهيدي النقطة كمان فيني أعتبرهم نو واحدة. فإذا بهيدي السيركوي عندي 3 نو. كم برانش؟ برانش A B C E D، 4 برانش. وكم ماي؟ فيني أعتبر عندي ماي هون، وفي عندي ماي هون، وفيني أخد ماي كبير لكل السيركوي. هيدي كل السيركوي فيني أعتبرها كمان ماي 3 ماي. إكزامبل 2، بهيدي السيركوي كمان فينا نشوف إنه عنا 4 نو. هيدي نو، نو A، نو B، نو C، نو D. وفي عندي 3 بوكل. هيدي أول بوكل، هيدي تاني بوكل، وفيني أخذ البوكل A B C D E A. فإذا عندي أول بوكل، أول ماي A B E A، تاني بوكل B C D E A، تالت بوكل A B C D E A. بنبلش ببوان بنو وبننتهي عند نفس النو. فإذا كيرشوف اقترح 2 لوا دي نو ولوا دي ماي. لوا بيتعلق بالكورون واللوا بيتعلق بالتنسيون. هنحكي أول شي عن اللوا دي نو. شو بيقول اللوا دي نو؟ بكل بساطة la somme algébrique des intensités des courants qui entrent par un nœud est égale à la somme algébrique des intensités des courants qui en sortent. فإذا عندي أنا نو معينة بحدد نو وبشتغل عليها، بشوف شو هن الكورون يلي فايتين على النو، شو هن الكورون يلي طالعين من النو. الكورون يلي فايتين، جمع الكورون يلي فايتين على النو بيساوي جمع الكورون يلي طالعين من النو. فإذا somme des intensités des courants qui entrent par un nœud égale
à la somme des intensités de courant qui en sortent. يعني هون مثلا عندي ال I3 فايتة على النو I2 فايتة على النو I1 و I4 طالعين من النو يعني I1 plus I4 égale I2 plus I3 هيدا هو الوا دو نو. اكزامبل عندنا هيدي السيركوي كم نو عندنا هون عندي نو A نو B نو C et نو 2 4 نو. عند النو A عندي courant I1 entre la nœud courant I2 entre courant I4 entre فإذا I1 plus I2 plus I4 égale 0. Nœud B courant I2 sorte courant I5 sorte courant I3 sorte فإذا كمان I2 plus I3 plus I5 égale 0. Nœud C courant I1 sorte du nœud courant I5 entre courant I6 sorte يعني I5 égale I1 plus I6 أو I1 moins I5 plus I6 égale 0. Nœud D عندي I3 plus I6 égale I4 أو I4 moins I3 moins I6 égale 0. Loi des mailles. شو بيقولوا loi des mailles? Dans une maille d'un réseau électrique, la somme des tensions le long de cette maille est toujours nulle. إذا أخذنا هذا الماي A, B, C, D, A بنبلش من ال A وننتهي ب A هذا maille أو boucle. Somme des tensions le long de cette maille est nulle. إذا أخذنا اتجاه البوكل بهذا الاتجاه هيطلع عنا V1 moins V2 moins V3 moins V4 égale 0. هذا هو الوا دو نو. اكزامبل بهيدي السيركوي فينا نشوف 3 نو مثلا. بأول نو السوم دي تونسيون égale 0 U3 moins U6 moins U5 égale 0. بالماي 3 moins U2 plus U5 plus U1 égale 0. Exemple 3 بهيدي السيركوي كمان فينا نشوف 3 ماي 3 نو نو A نو B نو C. فإذا هدول C و D فيني أعتبرهم نفس النو نفس النقطة. فينا نطبق loi de nœud على البوان A. I0 égale I1 plus I2. Le courant qui entre égale le courant qui sort. على nœud B I2 égale I4 plus I3. إذا طبقنا loi de maille عند الماي 1 E moins E1 E1 هي tension عند الريزيستانس R1 égale 0. إذا طبقنا loi de maille بهيدا البوكل كمان حيطلع عنا E1 moins E2 moins E4 égale 0. وعند الماي 3 E4 moins E3 moins E5 égale 0. Exercice 4 عنا هيدي السيركوي. On a 4 nœuds, nœud A, nœud B, nœud C et nœud D. وعندي بوكل وحدي أو ماي واحد. فإذا فيني أول شيء طبق loi de maille moins 15 plus V3 moins V2 plus V1 égale 0. Loi d'Ohm, شو بيقول loi d'Ohm? V1 égale résistance 10 fois I. نفس الكورون عتمر بالسيركوي أنا سيركوي سيري. V2 moins 20 fois I. V3 50 fois I. Remplacez V1, V2 et V3 dans cette équation. هيطلع عنا I égale 0,18 ampères. Exercice pour le circuit suivant. Calculez I0 et vérifiez les calculs pour s'assurer que P fourni égale P consommé. Il faut trouver I0. On a plusieurs étapes. أول étape أول خطوة il faut indiquer les nœuds, les tensions et les courants. فإذا عندي أنا هيدي السيركوي بحدد النœud. عندي nœud A هون عندي nœud B et nœud C 3 nœuds. بحدد الاتجاه الكورون والتونسيون. الكورون عادة بتبلش من البورن بوزيتيف وبترجع على البورن نيجاتيف. فإذا عندي الإي زيرو اتجاهها حيكون من البوزيتيف للنيجاتيف. الإي 1 حيكون اتجاهها كمان من البوزيتيف
للنيجاتيف. عندي هون سورس دو كورون 6 أمبير اتجاهه هيكون بهالشكل. التونسيون عند الريزيستانس دو 10 أوم هيكون هون عندي بوزيتيف البول بوزيتيف بحسب السورس دو تونسيون، هون هيكون البول نيجاتيف. بالنسبة لهيدا الريزيستانس كمان البول نيجاتيف هيكون هون عند البول نيجاتيف بحسب السورس دو تونسيون، وهون هتكون البول بوزيتيف. نفس الشيء بالنسبة للسورس دو كورون. فإذا بأول خطوة على طول il faut indiquer les nœuds, les tensions et les courants. بتاني خطوة il faut appliquer les lois de Kirchhoff. أول شيء فينا نطبق loi de nœud. فينا ناخد النœud B. عند النœud B I0 égale I1 moins 6. تاني خطوة بطبق loi de Maille. عندي أنا هون أول ماي A B C A أو C A B C C A B C. بهيدا الماي عندي السوم دي تونسيون V0 plus V1 moins 120 égale 0. وبحسب الوادوم فينا نجيب ال V1 وال V0. V0 égale U fois I égale 10 fois I0 وال V1 égale 50 fois I1. ثالث خطوة solutionner trouver la solution. فإذا عندنا deux équations، هيدي أول équation وهيدي تاني équation. deux équations à deux inconnus. أول équation فإذا هي I1 égale I0 plus 6. تاني équation moins 120 plus 10 I0 plus 50 I0 plus 6. محل I1 حطينا I0 plus 6 من équation 1 égale 0. فإذا من هيدي الإيكواسيون حيطلع عندي ال I0 إيجال موان 3 أمبير، ومن هيدي الإيكواسيون أقدر أطلع ال I1. بعد ما طلعنا ال I0 وال I1 صار فينا نطلع البويسونس لكل ريزيستانس ولكل سورس. البويسونس للريزيستانس دو 10 أوم إيجال RI كاري إيجال 10 فوا موان 3 كاري، لأن الكورون طلعت معنا موان 3 أمبير إيجال 90 وات. أكيد بالريزيستانس عندنا كونسوماسيون de puissance. P 50 ohms égale RI carré égale 50 fois 3 carré égale 450 watts. P, la source de 120 volts, égale moins VI égale moins V, I 120 fois I 3 moins 3 égale 360 watts. P de 6 ampères égale moins V fois I égale moins 50 fois 3 fois 6. لأن التنسيون V2 هي بتساوي التنسيون V1 égale 50 fois I1 égale 50 fois 3. فإذا 50 fois 3 هي ال V, le V2 fois 6 le courant. Le courant de cette source est 6 ampères égale moins 900 watts. إذا جمعنا كل هدول البويسانس حيطلع معنا 90 plus 450 plus 360 moins 900. La puissance totale حتطلع 0 watts. Merci pour votre attention.